waxay goor yimid laba askari waxay ilaahay waxba duusan ku walaan maskarna ma duubine dadka ayaa ayaan duubtaan ugu ma kuwaas ma dhibaato leey wal maran ha markuu muruq kaagu siyaad kaaday ee gaari shabaglaha saareen askariga shabaglaha dhaxdiisa siiriga ka fuufa askariga baa booday oo yiri war waxa laga siiriga sitaa ki kale ki gaariga wadal break ku qabtay anaga baalbuu way wada baaleen nag masuulada masaga siiriga ku sitaa hadaan waxa laga dhaxayay demoy hadaan yar buu socday war ma ka siiriga waxa ku dhacaya war ilaa xal ilaa shalay siiriga ku dhacay maskaxda siiriga galaban ku saliga nuu halka dadaa waatan la isbaar baala markii badanka kaba la baxay suunka suuxu leeyay markaas markii kaba ay suunkaas ku xileeyaan ee dalay baalay ayaan hadal garaa hayaa kanu suuliga bishtaa wali aa suuci suuci waagag daawadayaal hadda barbarkay waxa ku sugan Cabdi Fataax Maxamed Jaamac oo kamid ah dadyo kala duwan oo 12kii August bishii 8-aad ee sanadkani lagu xiray mudaharaad ka dhacay magaalada Hargeysa aan dadyo kala duwan waxa kamid ah waxyaabihii lagu xiraayay inay mudaharaadka ka qayb galaan iyo sidoo kale inay siiri afufayeen hadaba Cabdi Fataax isagu waxa uu leeyahay habka duwan hababkaasi dadku siiriga ay u afufayeen bal hababkaasi iyo sidoo kale dhacdooyinkii uu jeerka kala kulmay intii uu xidhnaa ayaa ka warsan doona aad iyo aad baan soo dhawaynayaa telefishanka CBA waxa ay ka warsan dhacdooyin ka dhacay 12kii bishii 8-aad waxa dhacdooyin ku kala duwanaayeen kulladee waxaan dadku siiray maalintaas tii siirina markaa ma sidan waxaan maqnaas waxa astimo mobil bashri mobil kanaad ugu dee maqnaas hayd ayaa la yiriyo meelaha ayaa dad iska yaacay ma ku duubtay kadib mudaharaad ka qayb galay ha kadib waxay iga hor yimid laba askari waxay ilaahay waxba duusan ku walaan maskarna ma duubine dadka ayaa ayaa baan duubtaan ugu ma kuwaas ma dhibaato leey ila wanaaga ee dhimay taba duubana iyo balan waxyada kalaba dadka waxay gulaan waxa la yeel maayo il mariyo gaari shabag laabay saaray ya kamran wal maran ha markuu muruq kaagu siyaad kaaday ee gaari shabag laabay saareen gudaha soo galay dadku markaas yiri minaba fufay anigu gaari shabag laabay dhaxay saaran ayaa lagu suuriyay garaa kaligii baa saaran ha kaligana saddex askari baa saaran marka hadda magaran saay marka waxaan cadeynayaa qof magaran saay in tee mudaharaad ku inaan dagaal lahayn xabadna ahayn cidna wax siiyeleyn markaas siirigan dadku tumayeen markaa jeebka kuma lahayn meelan ka ibsida ba waay magaranas suuqan yaro meelaysta dad markaas siiriba waay ayaan wana filin kalaba kanaad u afkaaga siiri ka samaysaba kawle weeto waxaan isku dayay adigu waxaan isku taxalushinay afkaaga siiri ka samayay markii ay gaariga soo saareen ayaan hadaba siiri ma garaac markii hore ma garaacin bay ya markaa dad wala waxaan tusayaa sida aan kaas siiriga u afufay ya askariga shabaglaha dhaxdiisa siiriga ka fuufa askariga baa booday oo yiri war waxa laga siiriga sitaa ki kale ki gaariga wadal break ku qabtay anaga baalbuu way wada baaleen nag masuulada masaga siiriga ku sitaa hadaan waxa laga dhaxayay demoy hadana yar buu socday waan garaacay hadana break ku qabtay waan ma ka siiriga waxa ku dhacaya waan ninku malaha afka ku haya baalka baaf kala qaad ma ay waxa way iga waayay hadana markan ka laabnay theaterka weynay arwad iyo dhaxay sabarka ya ya hadana ee hadana u garaac nimanka way jabacayaan waxa ma ka si qof kale siirina ma sitee hayd maana waa si sanku war ilaa xal ilaa shalay siirid ku dhacay maskaxda siirid galaban ku dhacay taas askarta tuma qaato wallahi waa rutii laga ilbirbe siirid ba maskaxda laga galay ya ilaa xal ilaa shalay siirid ka soo haystay waa rutii markaad ma tiij markaan aftaaxo markaa iyagoo inda iyagoo inda bay siinayn ha iga si jeeda iyan garacayaan xirfadda markaa waa fufay iyagu ma arag buudi ya iyagoo nimanka yaaban oo la siiyo maskaxda naga galay ya anu talo ilaa maat oo ilaa talo burimo saxda ka qeyn laadeed iyo ka gaariga wada markaa leh jeelka silu waxa xabsiga ahlo jeel saliga nuyu hargeysa lagay saliga nuyu hargeysa dadaa
waatan la isbaalbaala markii badda markaa kaba la baxay suuqa soo xulay markaas markii kaba suuqa ku xulayban ee dalay baalay ayaan hadal garaa markaas ku yiraahay markaa waxba lama qorayno dadku way farabadnaayeen oo de cidoba maalinta OBB haleelay hayaa kanu suuligii bisha taweli aa soo celi soo celi way baalan hadal iyagu way baalay ugu masuul samaan dalay garaa waa kan ninkii saasi taagay هي بالي بس هاي شتارس هاي يعني يعني لها بقول ده المسيرات لقدي بيقول إن ده أربوها أو يوم إن المسيرات لقدي بيقول ما هي سريعة محل الصين ما قفلنا ولا هاي ما خسر حتى بيحيي معاك سامي سمي ده هاي تنقولي وأنا كسر بوها يا عادو بارنيو حكا قرميني يا وأنا كراه حتى أنا يا يا أما كا أيوة نكهة ورد الهيا تبنا هاي كلام مو أرق ويسان الله يهدي كهودي ويسر ويسر ببرنسا ها أنت هم وانا كم مشغول سيبان كذا درسيا كهودي تسوى يا بمبي حري إنه ملاوا جدوه موي ما أقول كي حكيم كناسا أوبيجة أقول رقاه كقول تشرين أيوة معاينة كنت شكيه صغير يقول شنو ملاك خلاص يريد يقول تشرين يا سيدي بلقو حري ماش يا سيدي وين بقى صاحي ترى سيدي ما يقول صح لهبيك سام تعود بكل قرن واحد تدخل ده بدو كده واحد أنا وحوم ما نات سمين أنا وحوم ما سمين وحيم كنا سان سمية ما شيء قلت بين بين لما هين أنا ده واحد دو تحصلنا ده عيب ما هاد واحد دو مشتو يا يودي يا أسكر تا يا قاعد أسكر اللي دي لا يا دو بكرتا دو هيل كرتا يا قف شعبة أسكر دي لا سدو هيل كرتا يا أسكر تنا نحن إنك دائما لو ما كهران عطيمه يا بارس هذا، هذا يجوا عسكر اللي قلت عدي يا ما يبغوا عاد هالشيء هذي وأنا خذ دوبه، ده عسكر تي وحمان ترى. هذا دوبه محيط ترى. ده واحد دوبه متهاراتك. وين؟ تون بكم حس ميني؟ إيه تدخل وحبي مي سميني. إيه مشكلة دو وين أنا أقول عدوم حبه هيدون، أنا جاي نخلو ميل تاجن. أيه بارس عسكر تقول السوق قر حس ما قرنس. بحاشي بي إن جدار إلا إسكت تاجن وحتى متهارات بين كتير. يا أنت كيرن مو فهسني بحاسين أدك قوسنا سدة يا بحاسنا الله وقف ما رح يريني لكن هالقف مرخص على الجو هصدقه أدك واحد كده صار في فرطة كير أدك يسوي النقطة هي العصب النقطة وأنت هالحين ما كير أدك صار قدوة يا شارك يسوي قدوة كير عبار ما كان له شيء مرخص حاسيني أسكري حاسيني من ترم يرد لقى لا مستو يرد لقى عصلا يا أيوة يا قصة ثوري مرخص قال عدبو صار قال جينا سوف يقفك بانتو ما خاصك إن ما والله دوبنا مكناس وين تينا كان خو مسؤول صنع يا أيو لا في مكناس هذه أنا مركي ده سر يودو بلها ده كل كيس ولا بيل بلا لا راح يجوده أسكر قدام مكناس سيد بلا حمق لما تقدم مكناس ولا ولا ما عامله يا مركي هذا سر كيس كده ويسوي عادي يا تودي ده ثنا كذا وحمة دوبن سقو مال سيس عادي ولكن هناك خاص يسوى هناك بقى على قط روي يا قف كمرك عاد لا صعب عليا مرك مرات شعب نقول حتى روي كل الدوري قف كل جي قدر تهاجم بوه هناك إن إن الناس اللي تبي سيدت هو حافظ ده وش هذيك كاري جي عادان صبرة قال لقو صدق قبطي يا إذا نبهش صلاة أصد يا إذا نلقط واحد نقطة هيل بعص يا تصدق مرك ما يشدد بمية شغل مرك إن كتوريا ما بقى على تتبم تشوقه واحد تشوقه أفر قفة حركة كيف سنة يا يلا صدق قفة قفة كيف سنة يا تد أدي جيني بحركة تشوق الموت يا توه هالك مسيرة كم ساعة مرت عصير خلاص تد أدي جيني يدل فهد هو أدي جيني وقدر هذا من المعلومات كم بحركة تشوقي ما كيل لكن سهل أبغى قفلة أي بمقع كل شيء يدم أي ماشي وضد نقط يا أدرك الصوت يا علينا المحال ورقة لا وعقاض يدك كوي بوق المغناصة كولي لكن انت كهرجت تقول اسكا اسكا هبي هاي
مظاهرات من حق عظم بأي مشان إن إن قلني مشا أيه سكرت يعيرك سريني هم كانوا مظاهرات بكم نشل أم بقى عظم بأي سكرت هاي تورطي يا ده كي مصور روس كي ميلها تغلى كي مصور صلاة كي دلها دو تبع أنت واحد هين فراك قادم بي سكوت صيا عن تقف لا وعمي ده أنا اللي بعد ثبوا وضينه ميل سكت ثبوا المعلومات كده كنت شراء إن كان ما تلاقي بام قاعدة كل فتاة من كورس فرمسي جوش لهذا وكيف سو أيك أحدنا ده فرمسي جوش هرت شو تغنى يا أنا كأنه تكان حنا بس لا كسيب سالاب تكان كم واحد ماي ده تنوع صلابتي صلاب بس صلابتي يوم بعذان لعبة ها مركز صارنا هنا وحيد دو أي قدرة تجمع مركز هرا تني مرات كمان هين بقى مركي سليم حكمت بالوجي حكمت بالوجي هذا من حلقة دي حكمت بيد من نوشي ماني بولسك شيء جن هذا بولسك وحولي تريها سلك الله وحول اللي خلونا إنه يجري قرايه بكون الله قرايه ما أنا قرنا ده وقت أنا قرايه ده هينا تيم تفيله كمارك أنا قرنا ده جوابين تفيله كمارك أي وسوا وحكيس كه كار دقاي وحول اللي خلونا اللي كجيرس كول مقراس اللي خلونا اللي كجيرس كه لما كان أنا وشجرة جيرس كسر قيمة وقت وأوشي ما كهراد هم اللي مدبان دعوت ده كورتيته بس بارو براسني أنا أقول نن مربع على بانو جيرس كسر قيمة مقراس هاي أنا قد وحي عن طبطوا كواس أخوري ها هذا ما يفهم هذا يدم بيقول نقول سيارة مقراس هاي ته هذا ده شرع يقول حكومة يبا وحسن طبوا يبا أخوري وان خودر يبا كنا وانا أدري مقراس إثنان أوشجرة أي بيجي كيس كده قيمة مقراس قصرنا أنا حبي يمين ويديني مركو تري وحاي اللي بده يا هذا الكلام قاعد لاف وحين أرن الحابط ده ثنا سيدي بقى مدرن لوجي أنت مدرن لوجي ما قرأ ده هاي ما بستوان قرأي ويا براي كم هو السعر كاس كرت بيني والله دي أشياء شو قاعدة بيه كور ده أي شيء وحن لوجي في القارة قارة قفلن لا حاتشيلو اللي كنت بس حاتشيلو اللي جهريس ما خا لو أفر بندنا لو ريا أفرت ماله اللي هي أفرت ماله الوقت لحيا فرت كذا متى أسكر إنه ما زود لحقة قلك هرا وقالك قالك ما أنا قابضة لفطور هاينو هالدين ما كنا ساين ما تخي أنا صدق قالك هيدا أنت نوع صوت عيرنا ما صوت حنا أنا ونرد عيرنا قابضة ها قالك السؤال حول يوم كحيينو يا بتبقى لي كنت كنا ما نسي نسهر عند قبر الشيء ما تصو تصو مدرن لوجي ده ترى ده محبس تمداريو يا عدي من قرار سايدة أسرع شو تبي سيرجع واركان دايو واقف سيرجع لقى من كيف سيرجع لقى بقى يا ومع أسكر تمشي كسر لسما أيه أو قرار حسب بقى بره سيرجع عن تصي ما كي ما دام بقول قرار شو يا تمرة العدو كده دي اللي قريبة لا ما سهل يا صلاه يا مركز بقى حكوك اللي في مركز سيرجي يبكى ويني ها مركز سيرجي سيرجي يبكى مركز وين نوي باتن وين سيرجي قاتل اللي جوه نفسني تقول لها قاوة أيها سيرجي كاسم يسو وين فرس ميتي يا كولي سيرجي قد عيال كابو لما يجي بملب ملب يا عفوا رح جابيك هذا علينا كيف نتعلم حنيت محاد ما نقدر نعم كل يدنيو وحن waxaan adigoon dib geel marka lagu xulo waxa uu baa ka samayn karaa taadu bisi tadabaad bisi sagaalad baan ku jirnay halka dhaxay ma dheera ugu kulul baa qarnas ugu kulul baa wada dadka badan buu afar iyo labaatan kasa waa buuq dhagaha imanka aanka dhagaha waxba ka sii qeylinaya buuqoodi ha wadaa waa boqol meel lagu xareey buuqankoodii gurxankoodii waa yaab saatay وقال خلنا ده وتعقدوا شو يصير حيرة أنا هوا الناس سوقي يا ما يصير الناس كهرباء بتاعه فلك إذا شال محيوني نو ولا بنت شال خلاص حاو يد تكون صالحة بس مركها هرت تي بس كده كله قدر سكر عيبه هم كناس كل اللي تدل عضوين أنا نقول سرعة إن أنا قصت دنيا كيا أسكر تاعي ما نتا كلنا يا أي بحر تقول أي مال تبغى كسر حتى أكون قصلا. سيرية الجبرية. ها، بركة سيرية الجبرية. يسيرنا في عكك جراي. كافي كل ديري بامضاع. يا. حتى إما خا مالتي سلي هنا كنت ميزو كسر ماينا يا. على جاي بين الله.
حسبك قال صوتها بري سلا سيد على العيرة لو أنت عندك يا وحلو لا يستدعي منك المصحة سجل قسم يدي يا هذه أنت هبر لقى عمل لقينه عن غرسة أفيل كان قلل يا ده ترى سجل سادر في بنو قريهرت يق سجل كم يعرق واو اسبوع كيسو في عايز احيانا ما تكيش يا سماع ما شاء الله صح ما عاد كوش بصري واحد كوش بتحيل مفرم $10 بات كوش بنكرتها شن بات كوش بنكرتها شن يتون بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها